تساں کی چیک کراساں جی رٹے نیاں کچھ ڈھوکاں، تے او جیہڑیاں ڈھوکاں ہیاں انہاں وچ ہے نالا، لورکا اور محلہ چودھریاں۔ سکول کتنی پڑھنے ہو؟ دوسری۔ دوسری، کیہڑی جگہ؟ سپیڈر بنی۔ ٹری تے جانے ہو، جہازے پر جانے ہو؟ ٹھیک ہے۔ اوہو، تساں کیا سیرے درد ہے؟ اپر تکو۔ او، رسی گئے جی۔ ناراض نہ ہوئے۔ ناراض ہوئی گئے۔ اللہ خوشی ہے مکی۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں ایک بار پھر موجود ہاں جی تحصیل ڈڈیال نا بہت ہی تاریخی علاقے وچ۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے کیہڑا علاقہ ہے، او ہے رٹا۔ بیسیکلی تساں کی چیک کراساں جی رٹے نیاں کچھ ڈھوکاں، تے او جیہڑیاں ڈھوکاں ہیاں انہاں وچ ہے نالا، لورکا اور محلہ چودھریاں۔ ساڑے نال اج جڑے رہے تے ویڈیو اج چیک کریا پوری پوری۔ اتھی تساں اگر ادھر سائیڈ پر تکو ہے تے تساں کی درس وی نظر اچھنا ہوسی جی اس ڈھوک وچ۔ اے بہت ہی بڑا درس ہے تے اور اس نے بارے چ بانے کہ چودھری یوسف درس ہے اور اس درس وچ دینی تعلیم وی دتی جانی اور دنیاوی تعلیم وی دتی جانی ہے۔ تے باقی ہن تساں کی پہلے چیک کرانے ہیں جی اس گاؤں نا وزٹ، تے اس تو بعد ملنے ہیں۔ جی مہاڑے دوستو، اساں محلہ چودھریاں نا وزٹ چیک کری رہے سو۔ اس ویلے اساں محلہ چودھریاں چ موجود ہاں اور محلہ اساں چودھریاں چ، چودھری یوسف نا اساں ناں نہ گھننا تاں اے ہوئی نہیں سکنا۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے کہ چودھری یوسف نا رٹے نے اندر بہت ایک بڑا ناں ہے۔ اگر اساں ضلع میرپور نے اندر آخنا تاں اے غلط نہ ہوسی ہے، کیونکہ جیہڑے وزیر رہے او تقریباً دو ترے واری رہے اس ضلع میرپور نے۔ تو باقی انہاں کافی رفاہی کم وی کرائے، تاں جیہڑے انہاں نے تساں پھرو ہے، میرپور پھرو یا ڈڈیال وی پھرو، تاں انہاں نی تختیاں اج وی تساں کی لگیاں ہویاں نظر اچھنیاں ہوسن۔ باقی اساں دعا کرنے اللہ تعالیٰ انہاں نا اگلا جہان چنگا کرے، تاں اور انہاں نے جتنے چھوٹے بڑے گناہ ہیں، انہاں نی مغفرت فرمائے۔ تاں باقی اساں اس محلے چ ایک باری پھر مڑساں، ظاہر ہے انہاں نی اس محلے کی کافی خدمات ہیاں، اس محلے چ رہنے انہاں نی ظاہر ہے رہائش گاہ وی ہوسی ہے۔ ذرا تساں کی اس وزٹ چیک کرساں، تاں باقی تساں کی جلنے ہیں جی محلہ چودھریاں جا وزٹ رہنا تساں کی چیک کرانا۔ جی مہاڑے دوستو، تساں رٹے نی ویڈیو چیک کری رہے تو اساں نکا ملیا۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ کیا ناں آ؟ احسن۔ ابو نا ناں؟ عارف۔ تے کیہڑی جگہ سوں؟ یہ اتھا رہنے آں۔ اتھا رہنے کی مطلب زمیناں پر ہی رہنے، آسماناں پر کون رہنے؟ یہ گل ہے۔ سکول کتنی پڑھنے ہو؟ دوسری۔ دوسری، کیہڑی جگہ؟ سپیڈر بنی۔ سپیڈر نی بلی۔ بن سپیڈر۔ ٹری تے جانے ہو، جہازے پر جانے ہو؟ ٹری تے۔ ٹری تے جانے ہو۔ کتنا ٹائم لانا اتھے؟ نہیں جانے، 25، 30 منٹ۔ 25، 30 منٹ۔ بن سپیڈر تے یہ جیہڑا نہیں سکول، ہائی سکول۔ ہاں، ہاں، او جا مشہور سی۔ اچھا جی، اتھا جی پڑھنے، ظاہر ہے انہاں وی کوئی کارنامے کرنے بڑے ہوئے تے ناں روشن کرسن ہے۔ تے باقی کیا کری رہے سو اتھا باڑیاں وچ؟ کچھ نہیں۔ کچھ بھی نہیں کری رہے سو؟ کھیڈی رہے سو؟ کیا کھیڈی رہے سو؟ کچھ نہیں۔ کچھ بھی نہیں۔ اس نا پچھے کوئی امباں نا بوٹا ماری لیتا کیا، تاں ماکھیاں کھائی رہے سو؟ نہیں۔ نہیں، اے تساں نی سمائل۔ ایک بار سونا لا، اپر تک۔ ہائے ہائے، کیوٹ ہے ماشاءاللہ۔ اج دند وی نہ صحیح، میں نا سکا کھلا ماریا۔ یہ گل ہے نا؟ روز صاف کرنے۔ اے برشی مارنے، سکڑا نہیں مارنے۔ یا اج صاف کیتے نے۔ باقی بارش لگی سی، تے بارشیں نہانے ہونے ہو؟ مزہ اچھنا ہونا ہے۔ یہ کیا بنے؟ جھوٹ بولنے، جھوٹ نہیں بولنیاں۔ تو کوئی نکا جیہڑا من نہ سچا ہے، اے آنا جھوٹ نہیں بولنا، تساں جھوٹ بولنے ہو۔ تے تساں کول ببل کھادی، کیا وجہ تساں کول لبھی؟ اے کیا بارش ہے آخنی؟ او ہو ہو۔ بارش ڈرانی بھی آئی ہے۔ تے باقی بچے نی سمائل ہی بہت ہی پیاری ہے۔ ماشاءاللہ پسند آئی۔ او ہو ہو۔ تساں کیا سینے درد ہے؟ اپر تکو۔ او، رسی گئے جی۔ ناراض نہ ہوئے۔ ناراض ہوئی گئے۔ اللہ خوشی ہے مکی، ناراض نہ ہوئے۔ یار ناراض ہوئی گئے۔ واہ جی واہ، ٹھیک ہے جی۔ جلنے آں جی اگے، ہن سے علاقہ ہور چیک کرانے آں۔ ہلا جی۔ ٹھیک ہے۔ کیا ناں ہے تساں نا؟ لقمان۔ لقمان۔ کتنی پڑھنے ہو؟ اٹھویں۔ اٹھویں۔ کہڑے سکول ہے؟ مسلم اینڈ۔ مسلم اینڈ، یہ جڑا زمان چوک وچ ہے۔ کیسی پڑھائی ہونی اتھے؟ صحیح ہونی۔ صحیح جانی، کول دسو جی۔ تے ماڑے پاپے جی کول دسو ہے جی۔ کیا کھائی رہے ہو؟ ببل۔ ببل کھائی رہے جی۔ چاہے ببلاں تو مالی بہت زیادہ کھانے ہیں۔ ببل بھی کھانے نال صحت بننی کیا؟ باقی اساں اس ویلے کہڑے علاقے موجود ہاں؟ لوڑکا۔ لوڑکا جی موجود ہاں جی۔ تے لوڑکے جی کتنے گھر ہے؟ بہت سارے۔ بہت سارے، گنن نہیں ہونے۔ ہاں۔ نکے نکے گھر ہے، بڑے گھر ہے؟ بڑے۔ بڑے گھر ہے۔ ترے ترے منزلاں دے، دو دو منزلاں دے؟ ترے ترے، دو دے مکس۔ تے ایک منزل والے کونی اتھے؟ کیا وجہ؟ باقی اتھاں نے لوک کتھے رہنے؟ انگلینڈ۔ انگلینڈ رہنے۔ تے اتھے کون رہنے؟ تساں کون اتھے رہنے ہو؟ اساں اتھے ہی رہنے ہاں نا۔ اے کیا پھر گل نہ ہوئی نا، تساں آنے اتھے رہنا نہیں کونی کوئی۔ زیادہ انگلینڈ ہونے نا۔ زیادہ انگلینڈ ہونے تے تھوڑے اتھے ہونے۔ مکان زیادہ پھر بند ہی ہوسن، اس کا مطلب ہے۔ ہاں۔ انہاں کی کھولنے والا ہے کونی؟ کوئی نہیں کھولنے والا۔ یہ تو زیادتی ہوئی گئی جی۔ تے پھر میں آخنا چابیاں اساں کی دیو، اساں ہوا شوا لوائی اڑیا کرساں۔ یہ گل ہے نا۔ تے باقی اتھے بوٹا جڑا امباں نا آ، یہ کتنا کوئی پرانا ہے؟ امب شمب کھانے اس نے کونی؟ ہاں، ہاں۔ نکے لگنے امب اس نال بڑے؟ بڑے۔ بڑے۔ تے پکنے وی ہے کونی؟ اے ساں تکی سکنے ہو جی، پہاڑ سہی امباں نا بوٹا نظر آئی گیا۔ اساں آئے، جدوں آئے ہاں، اور تو اس طرح امب ہی کون لگے ہوئے۔ اے کیا وجہ جی؟ کوئی کھائی رہے ہو، کیا وجہ؟ کھائی تو کھائی رہے ہو، کچے ہی۔ پکن تو دتے نہیں ساں۔ چٹنی بنانے رہے ہو کیا؟ چٹنی۔ جی ماڑے دوستو، اساں ڈھوک نالا نا وزٹ چیک کری، تے اس نے اساں گلیاں وچوں ہوئی تے اے جس جا پہنچی آئے ہاں جی۔ تے اتھے آئے ہاں، اگے روڈ ہی ختم ہوئی گئی۔ باقی اساں رٹی کے تکیا کہ روڈاں شوڈاں اتھا مکمل ہیاں، تے پر اتھے اچھی نا تے روڈ ختم ہوئی گئی، اس نی کوئی سمجھ نہیں آئی۔ باقی پتہ نہیں اگے علاقہ کونی یا کیا وجہ، تے اتھے تک انہاں روڈ دتی ہے۔ تے باقی اساں موٹر سائیکل اپنا واپس موڑی کندا تے اس جا اساں آئے ہاں۔ تے اتھا ہن اساں کی نظر آیا سی اے جنگل۔ ہن اساں کی اتھوں لگی رہیا ڈر جی، کوئی چڑیل شڑیل نہ نکلی شاید۔ باقی تے سپاں شپاں سوں اساں ڈرنے کونی، اساں کی پتہ ہی ہے۔ اساں ظاہر انہاں کول جانے آں، ویڈیو شیڈیو بنانے آں، کوئی لبھی جائے سپ اساں کی، پر ہے کہ سپ لبھنا کونی آ۔ بیک سائیڈ پر تساں تکو ہے جی بادل۔ او وی پہنچی آئے، کہنے ہن ویڈیو ختم کرو تے زیادہ دیر نہ کرو۔ اگر ویڈیو ختم نہ کیتے تاں اساں وی اپوں بڑساں تے ذرا پھر ویڈیو آپ آٹومیٹکلی بند ہوئی جاسی۔ باقی جے اساں اج اے وزٹ چیک کیتا تے اسی تساں جیڑی نظر آئیاں ہوسن زیادہ جی، او کوٹھیاں ہی نظر آئیاں ہوسن، تے نئے نئے مکان نظر آئے ہوسن، تے پرانے تساں مکان اسی چ گھٹ ہی نظر آئے ہوسن۔ بیک سائیڈ وی تساں تکی سکنے ہو، تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی نظر اچھنی ہوسی ہے۔ جس نی کوٹھی ہے، اساں دعا کرنے اللہ تعالیٰ اس نا اس وچ رہنا نصیب فرمائے۔ تے باقی تساں اس دعا نال اجازت دیساں کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے ساں، کیونکہ ہن تساں پتہ ہی ہے، آندھی طوفان، آندھی طوفان آئی گیا، آندھی طوفان۔ اس وجہ سے اجازت گھنی ہے کہ اس ویڈیو نے وچ جیڑا خلل نہ پے۔ تو اساں کی ساری اجازت دیو جی، ہن اجازت، بائے بائے بائے۔